اسمي روجبين قنديل، أنا من حمص. انضميت لليبجي، كنت حابة، تأثرت بالفكر، تأثرت شلون حياة المرأة لازم تكون حرة، شلون من جيت على التدريب شفت روحي رفاقية، تأثرت بروحي رفاقية، تأثرت بالفكر، فكر القائد كثير جذبني، حبيت إني أعرف أكثر عن الحياة باليبجي. هون التدريب كان كتير حلو، أعطانا روح معنى للحياة المرأة، روح رفاقية، وكتير انشديت انجذبت للتاريخ المرأة، فلسفة القائد كمان شدتني، أعطانا شلون ما بنفرق بين الشعوب، لا أكراد لا عرب سريان مسيح، كلياتنا لازم نكون إيد وحدة، لازم يكون عندنا هدف واحد اللي هو اللي ندافع عن أرضنا، ندافع عن كل امرأة مضطهدة مظلومة، نصحح من الفكر اللي حطوا فينا المجتمع، لازم نصلح فكرنا، نحن نساء، نحن لازم نكون أحرار، إلنا كلمتنا. زوجان قام شنو هدفامه أنه زلاطي خرزقاركم وهر جنة كدبن دز دبي ودبن ظلمي دبي أمويشي رزقاركن درسام الفيدي خوندي وفلسفاري برابو قوامنا ملطيخ وحمي كده أم بوزعينن داقا مجتمعي مشي بوعي وببي دستك كرمانج كرد عرب سرياني آشوري إيزيدي محمد بن دستك داقا ملاطي خوش بن دستا درخن. ناوي من نشاي بوطان شبجاري عفريدي وقجينكي سورياني وصا ناس كرنا من تشيبوي إرادة جنة حياة شقصي وصا إرادة وي شقصي وقجينكي طبكي وأزي أرمانجي من أزي إصرار بكم حياة داوية طرهلدان شريك الشهيدة أميراكن بجشتي نتني بجاري عفريني بلا عفريني بلا بجاري كديتري بلا نتني أصلا روجافاي ملي باكورة ملي باشورة ملي روجالاتي أصلا بجشتي أبي إصراره حياة داوية.